أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا أبي الزهراء وأبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ولنا أعداهم أجمعين، وعلى أهل بيته الطيبين الطاهرين، لا سيما بقية الله الأعظم. روحي وجسمي له الفدا، واللعنة الدائمة على أعدائهم ومنكر فضائلهم إلى يوم القيامة. أما بعد، قال الله الحكيم: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحیم. صدق الله العلی العظیم. خداوند منان، ذات اقدس الهی لحمد نستنا بس بالزلا محمد نعال محمدی که صلوات ندرود هدیه بس بالزلا و دشمنان کنی که الى یوم القیامه لعنه ابدی برقرار جخص بود بالزلا. باز خداوند منان فیقفلا مجددا شکر و ثنا ادا بد که توفیق شده بس ده ماه مبارک پیانوک چند کلمه عرض باید پی تا اینکه من یران معرفت حاصل سونسه حقیقتی که دی معرفت بنیم بو روزه کن دعا کن درگاه الهی لا قبول شد. عزیزان گرامی، خداوند متعال ذات اقدس الهی پیقبس قرآن یانو کسل مل بشندوک سوره اعراف آیه نمبر 118 ولله الاسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في اسمائه سيجزون ما كانوا يعملون. خداوند متعال يقبل اسماء كتيوت فدي اسماء كن كنتس سشك دي اسماء كن نظریه کا خدا لا صداتان شک. یا سوره اسراء آیه نمبر 110 یانو کسل مول بچندو قل ادعوا الله او ادعوا الرحمن ایاما ما تدعو فله الاسماء الحسنى. چی ذات باری تعالی فیقبلا چی خدای رحمان فیقبلا کنت صداتون کوئی فرز اسماء حسنا کتیود نی دی اسماء حسنا کن لا صداتون دی اسماء حسنا کن ذکر بندوک شیخ سیزرندوک شیزر بنا چی کسل مولین آیا صرف یا الله یا رحمان وزر باد باو یا غفار الذنوب زر باید باو اینا یا اینکه مراد بویان چیگین. پیامبر گرامی اسلامی فیقبس کسل مل بچاسون ولله اسماء الحسنى. خداوند متعال فیق بفرس اسماء حسنا کتو 299 یعنی 99 یود و گاسو چیز دی اسماء حسنا کن کتو سيزس نارقنا دخل الجنة خو جنة يعني داخل شجسي شانا قد عندي مراد منك سرب يا غفور يا رحيم يا علام يا قادر يا بديع دي 99 اسماء حسنا پر صرف ذکر بندوک باید باو بلکہ زس نارقنا دی اسماء کن کی صفات الہی اینا دی صفات کنی کنن یران مزین شاید با این متخلق و متصف به صفات الهی شاید با این تا اینکه غن یران معرفت واقعی زس نارقنا حاصل شو و حقیقتی که دی معرفت بو حاصل سونسه دنیا نا آخرت نا یری آباد شک. گرچی دی اسماء حسنا باریانو علماء کن اس کتاب منا ماموز بسیود مسمى پنا
اسم پچیگینا الکینا دی باریانو قرآن سپرا و دی مسمى اسماء حسنا پو چی بسنگانه یرس ngati andariano مثل رحمانیتك مثل رحیمیتك مزین بچه سندی بارا بحث و گفتگو من محمود لكن مصداق أتمبو أئمة معصومين عليهم الصلاة والسلام إمام الصادق عليه أفضل الصلاة والسلام في بس كسل مول بچندوك نحن والله الأسماء الحسنى غچان زسناريكنا أسماء حسنى إن يعني إمامان كنتان دي حساب قابليت چچوسكي اسماء حسنا سون ولذا چیک پو صادق سون امام جعفر صادق القاب کنه چیک چیک چین صادق این خدای صفات کنه نه چیک چیک چین صادق این لیکسین راسکو انا یری رکیت رسی امام رضا فیق به لقب نه چیک چیک چین امام رؤوف این رؤوف چین یکی از اسماء الحسنا این و امام جواد الائمه فیق امام محمد امام محمد تقی فيقول جواد الائمه زره لقب تو بس شاسون جواد الائمه جواد في لا صفات این خداوند متعال فيقول این حالا دی تو امامان کن یا خود امیر المؤمنین عین الله وجه الله وزن الله و هر زسناریکنا دی اسمانو کنونیکا کنتان مزین شاسون جا دی حساب کنتان قابلیت چوس کی بیونیکا पूरा जिसनारिकना बतौर कामिल मिस्ताक अदम छात भी लेकिन अला अय्यु हालिन इंसान इस बायत रंग अंदर अनुक रंग दी वजूद पे अनुक ती सिफात उनका मुज़य्यन छात पद भी मिंगनांग लस का तो मल्लक हो मरगुशस इन मराहिल का तो तोई बार गुशस इन की बेमाना वाकई कलमे खुद स्नारिकना सआदत नंग सोदेना कमाली कलहबत बिमिंगना दो नाम छचसिन दो ज़माने के खुरी वजूद पो दे हिसाब क्रूक दे हिसाब शुस्तेशुतानु की खुज आज़ा व जवारह खुज अक्ल قلب روح دون گنگمی کازسنا ریگنا خو مسلط شد شیطانی شتیانو نکو خارج شد و تمام شهوانی لذات کن تقرین لجقتو و خورن دی صفاتونی کا مزین تانو تکنا که امیر المؤمنین اس کسل ملسان و بی اسمائک التي ملعت ارکان كل شيء دي مرحلة كتطلب ناركنا وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين دي إنسان بو حقيقتك سودنا كمال لغيون شاسين دي كتب شاس إن دي مرحلة كا نيشي باسنا غتانا ينشاسين جو غانا ديرين سقطة غناه بندوس غازس نارينا دي توس قابليات شك متكي دي سعادت पे कलहबायुत पी चंग इंतजार चिमेत توقع चिमेत गुनाह मना मांगमो बसे तुगयान मना मांगमो बस अम्मा ngana yere saksik diqqat ka to bed zisnarikna fikir bedna غور bedna ka to ngana yeri वजूद पें की जिक्शियोतंग वाकन लेक सिना खतरनाक इन मत पे आमिल चिन इंसान राह हिदायती कना ज़लालत तरफ लेकर बात भी मायूस छचस्पो नाउमेद छचस्पो दिम मायूस ना नाउमेद छचस्पो खुरा सबक छच इंसान हिदायत की तरफ ना ज़लालत की तरफ ले छात भी लेकिन गाना यरज कुरान करीम की खुदावन मुतआल यक़्बुस तमाम बशरी हिदायत मिंगना खुरी आखिरीन पैगंबर पे का नाजिल बसंग ओदानुक तुचुक्स आया चानुंगाना यरा तुचुक्शी बस उम्मीद तान की दी आया बसिया उम्मीद बख्श आइक मन युत में दो गाइन यंती महजर यानुक सरमाए कलाम करार तांसंग
که کسل ملبسون قل یا عبادی الذین اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمت الله. واقعا امیر المؤمنین علی علیه افضل الصلاة والسلام غنیری مولای فیق پوس کسل ملبسید امید بخشترین آیه چی ها لیکن امید چتن غتی حاجات چی یوته منا لیکن اسکین کس بنا چی شتیا التماس سون سے التماس بس نیدی حاجات بیود نیدی مشکلات بیود زر خوز ها ٹھیک ہے غلطی زر بس منا امید شد وده کنا خوز لاس فچلدان زر بنغان یرام منا امید شد دی کنا التنغان یرام امید شنیود کی واقعا نیدی ناممکن این مت بلاس بلدان چس این سوق زره دیانا سوقسلو خداوند متعال فیق پسان یران لیکسنا امید تان لیکسنا شوق تان کی لینی بندگان کن کنتانا امید مسون شکین رحمت طرفنا. توس دی آیات پوانو اگر کتو دقت کتو بدسنا رگنا لیکسنا نکات ظریف کتو غنه ایران لغیون چسین واقعا جون لفتسه غور بس فکر بس بسببی که غنه ایران نجات تو باید پاو. دی آیت ذریعے کا مولا امیر المؤمنین سان کسل ملسان کی لیکسنا امید بخشین مید پیائین ذریعے نجات تو چسین سقبت اسنان اللہ کسل مولد یا عبادی الذین اسرفوا او یا خداوند متعال فیق پوس خورانگا نسبت تانسنا کسل مولد یا عبادی او لے مؤمن زره لے بنده صالح زره خداوند متعال فیق پوس خطاب مبس بلکہ بنده زره یعنی تمام خلائق چی مؤمن این چی مسلم این چی غیر مسلم این و هر مذهب سوین این گنما خداوند متعال فیق پوس خطاب تانسنا کسل مولد الذین اسرفوا على انفسهم و یکون کنتی ظلمی کا کنتی نفسی کا اسراف بسن اسراف یک تعبیر چیین ذات اقدس الهی فیق بولنگین چسیت بین لینی بندگانی کی ازلمو على انفسهم کنتی نفسی کا ظلم بس ستم بس زر تعبیر اما نه لیکسنا لطیف نمو لیکسنا مهربان نمو خدا از کسان مول اسرافو کنتی اسراف بسن کنتی توجه متان سن على انفسهم دی على انفسهم پان لیکسنا مهم این چیا گناه کن نا امیدی کن انسانی طرف نه یون چسین نه ذات اقدس الهی طرف نه دیکھنا کسل مولد لا تقنطوا من رحمت الله لا تقنطوا من رحمت الله هرگز ابدا کنتنگی رحمتی طرف نه نا امید مسون شه معیوز مسون شک لا تقنطون کافین من اما توت کسل مولد من رحمت الله نی رحمتی طرفنا علماء کنیز بیان بس نی مغفرتی طرفنا رحمتی کا مراد پو مغفرت انذره دیکھنے یہاں تاکید ان اللہ یغفر الذنوب جميعا تاکید کا تاکید بتحقیق من تقص نیم بو خداوند متعال فیقپوس تمام گناہ کن الف لام جنسی کا یوں سے تمام گناه کن چی گناه گچوک چیود نه چوین سنچین از ذنوب تمام گناهی که کرا مرتکب سوان دی تاکید بو دیکنه یان تاکید بس نکسل مولد جمیعا لیک سنه تاکید در تاکید گناهی کی گچوک گناه چیک بس نه خداوند متعال فیق پوشی بچسین مغفرت بچسین انه هو الغفور الرحیم چیجو من تقصنا ذات اقدس الهی فیقبو غفور الرحیم این او یا یکی از اسماء حسنان چیک چین غفور نن رحیم این غفور چیه زربت غفور زسنارک نه صفت مشبه که همیشه الاوقات بخشش بکن لا همیشه الاوقات تمکن لجر چیزین ریشا پو مثلا
چی کنه و چسین در بنا غفری کنه و چسین از ضربی کنه و از ضربی کنه ضرب یضربی اومد دانه تصفو غفری کنه غفر یغفرو و ده کنه چی معنا پین در بنا تم چسبو زدق سجق چسبو چی چسین غفور ز چسین حتی دیوتسکس بیا چندو فرشته ای که غنه یری که ناظر سونسیوتن ngati gunah kun zbiyayot pi ngati gunah kun bakhshish bayot pi ngana yari sawaf kunan ngana yari norolas kun nagonilas kun zbikhani de firishta kun zehn kun yanuna khudawand muta'alif yaqbus ngana yari gunah kun mahv pak yu adar chasin ghafur azizan kun ghafur Qur'an Majid yanuk 91 مرتبه 91 مرتبه زسنارigna تکرار چاسونست يوم چاسونست دیانوگنا بهتر مرتبه رحیم نموسد و من جمله دی آیات بیانوگ غفور الرحیم در رحیم نموسد دی رحیم پو که یکی از اسماء حسنا اینان مؤمن فریز مخصوص اینان و متعلق تا آخرت نیم بو جون گنگما تاکید این دی تاکید تون گنگما نظر جخسنگان ایران دی آیه کنه دیو کو اچھا چد کی واقعا انسان سان سے گناه بسد نسان خداوند متعال یقبوس کری تمام رحمت پو ده حساب توسعتانس ده حساب توسعتانس ده حساب فلتانس کی لے عباد کن یون شک لنگی بندگان کن گھنتان یون شک نی طرف لا مغفرت بنا بخشش بنا هست واقعا تام سے رحیم انسو تام سے کریم انسو تام سے خدا مهربان انسو اما غانا یرس دقت بس آیا غانا ایران خدای دیوت سے مغفرت نا دیوت سے رحمتی قابلیت یوتا خدا دیوت سے غانا یری کا دستور تانس اوامر کا تو بعض نواهی کا تو کالتا جونی کسان سگن یرس عمل بید آیا رنگی سین پہ کلق پاجق سے رنگی فدرتی طرف لا رنگی ضمیر طرف لا اگر غن یرس تدنا کا تو دقت کا تو بجس نارکنا آیا غور کا تو بجس نارکنا آیا غن یرین دی قابلیت پہ یوتا کی خدا دیو سگن یران امید تا سے دیو سگن یران بشارت تان سکی یوم شگنی طرف لنگ مغفرت نه بخشش بدرستان قابلیت یوتا عزیزان کن دی ماه پو ماه بندگی و ماه اطاعت این واقعا دی مهنا پو دی هفته کن دی روز کن دسناریک نه دیانه جگا کن این دیانه زمان پو این خدای طرف للغس حقیقتی کا توبه باید بی دعا توبه نسو باید بی خدا اطاعت بندگی باید بی دی نعمت بی نهایتی که خداوند متعال فی خودگان ایران عنایت بسان جون مقابل شکر بس چمشا من لیکن کوشش باید بی زمان بلحبسین بس عزیزان کن دی آیه شریفیانو کنگان ایران لیکسین امید تامش هستوان سوال نیست مطرح چید سوال نیست که لیکسین اساسی این مد بی سوال چی چوچین پہلا آیا کہ خداوند متعال فقس کسل مرسدان گنگما بخشش بدزره آیا دی آیا بخشش پو عموم یوتا شرک کوف گنگما مغفرت چچس اینا گناهان کبیره گنگما نیسریسی آیا دی بخشش پو مشروط یوتا توبه کا یا به طور مطلق به طور عام گناه کن لبخشش چیزی دی سوال نیست پی جواب چیه اگر که تو تمام گناه کن گناه مغفرت که تو چچسین نا خداوند متعال یقبض سوره نساء آیه نمبر 48 یعنی کسل مول بچید ان الله لا یغفر ان یشرک به و یغفر ما دون ذلك لمن یشاء شرک بخشش بچسمن ما باقی گناه کن بخشش بچسین اگر قابل بخشش کا تو یود نارکنا شان دی آیا پن دی آیه
48 puchi son takar son ju diuchi zerin dianu ngata diuchi umet tang diuchi takid bas umet ko umet tang ni shitiayon shingas maghfirat bet bakhshis sal shingas afw bet uns pus desnarik na kasal mol bachinduk shirk bakhshish bachas min hala shirk shiada bashiri qism samiyot du khurans ferek dun khri phila yang desnarik na time chur ko shasin اما جات کی شرک توحید نه مقابل لانچسین حالا شرک صفات لانچسین یا اعمال لانچسین شرک خفی جلی قرآن بحشی لكن آیا خداوند متعال فیق به دی امید پو کینگان اراتاسان دی آیا نه مقابل چیزون لكن علماء کنیز دیانو بحث و گفتگو منم kasal mol bacha chinduk ti aye ko nya aye digar ki dianu kasal mol tan shirk bakhshish chesmen wa ma baqi gunah kun desnarik na chi chachin bakhshish chesin yuchin user bana yudoin dare پیامبر گرامی اسلام صلی الله علیه و آله و سلم tempe ya dare si tempe yani sadr islam der ya dare der dai chikchi ya din chik shirk baset mushrik in hala khoz ka to توبه بس اسلام قبول بنا شیعیت قبول بنا آیا کوئی گناه لا بخشش میتا آیا کوئی پشمانی پو خوز اس ناری نگود لوکس بس یون اسلام قبول بسان کوئی دی گناه کن لا بخشش چشمه نه این چند علما کنیس کسل مولد شیر کی دسو چگونی شرک با قبول چه چسمن خدا از بخشش بچسمن اصلا خواب پشمانی گدلوک شیک توبه نسوح چیک من ما با دی دنیا بکنه چیسون رگال چیا شرک همیشه شفاعت نه مقابل بخشش میں درش مشرک به دنیا تکنر گلان شرک حالاتی که دنیا تکنر گلان از کیا غتزرو خو امام بان شفاعت کا تانا رکنا خو بخشش چیزین خواہ مغفرت چچسین جنت یانو داخل چچین در اونا خیردیو چچسمین لیکن آئے هدف پچین سجونی در بنا آئے هدف پدیو انچو کی شرک بخشش بامد درتان ده شرک پیکا دنیا دک سے دنیا تی کنرکالو یا مشرک دنیا تی کنرکالو از که شفاعتی وجہ سی که بخشش بگذارو دیو مراد انچو پس مشرکی کی شرک حالات پیکا دنیا تی کنرکال خواہ بخشش مت پینچو دنیا تی حالاتی که نرگال نه اسکیا چی شفاعت تانو ائمه معصومین کنیز پیامبران کنیز شفاعت تانو زرو ده وقت پیانو خواه بخشیست مت پینسو پس داره چیز ایمان کنو ها داره چیز ایمان کا تو کون سے اسلام کا تو قبول بسه کو سین شخص توبه نسوح کا تو بزدست نردی انسان پر چی ہوتی انسو بخشش ہوتی انسو دیو کا تو مد نارک ہدایت الہی چی بسه شو گیا نیسرسی کی جو دی آیا بیانو جو امید تان غن ایرانو سنا داره چیز امام کن قتل باس داره امیر المومنین قتل باس ملجم دی ایام کنیانو یازس نارگنا کربلا شمین یزیدیس لعنت الله علیهما امام حسین و شهداء کربلا فیقو به درجه شهادتی که تونچوسا آیا خوان توبه بنا کتو کوئی توبه کن قبول یوتا ٹھیک بسه دقت باش شا اتا دیوچ خداوند متعال فیقشی بس امید تاس تاکید بس بخشش بچه یونشی رحمتی وسعت کل شیء نی رحمت پر تمام چیزات کنگا ما چیت کتیوت تنه داره دیونان کتو مثلا یوس توبه کتو بنارگنا حتی بیان باچنو دی آیه کہ وقتی کی نازل سومانا یا عبادی الذین اسرفوا علی انفسهم شیطان لا جنت تمعسون له جماعة تمعسون نظرت نگاه شامل چچسی نیامن نه کران شامل چچسمن شیطان لا تمعش هرچی کنه باقی قاتلان کلنا تمعش هر بود ده ها چون گناهگار کلنا تمعش هر بود در قاتلان مولا امیر المومنین قاتلان شهدای کربلا دیون لا تمعش هر بود آیا خوان دیانو شامل چچینه یا من در بنا ناخر کن شامل چچس من چیا ومن یقتل مؤمنا
متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وعد له عذابا عظيما. امام حسین فیق بیم دین به فرز ایمان تو فرز خونست عمدن چی بس بین؟ قتل بس بین. دی انسان کن قابل معفی مت حالا دی بس یعنی گفتگو کرام من مامیود علا ایو حالین لكن دياتي اتجاكشي قاتل ولو مؤمن ولو امام كن نسفران اتاري جو مؤمن ميكتو بطور تعمد كتو قتل بزس ناريك نقابل بخشش مت بينسو. حالا قصاص دي انو يان كران قسم كچيك لكن دي آيانو نا من دا چيك چيك دس ناريك نا چينسو من دا نيس دس ناريك نا خارج شچزينسو چي امامان کنی قاتل کن و دونن دستو چی کن کی دنیا تکنا مشتری حالاتی کا شیطان نیسری سوال پچین من نیسری سوال پین من آیا منود به توبه و استغفار یا تیامه بخشش نه بچه زنده لیکن بخشش توبه بس بخشش بچه زنده یا درک خداوند متعال فیق پوست بخشش بچه زنده ها دیانو خود آیانو جواب بتانده. خداوند متعال فیق پوست چی کسل مولد ادامه آیا پیانو و انیبو الى ربکم و اسلمو له من قبل ان یأتیکم العذاب ثم لا تنصرون. جو درک دتونه بچن بلکی دودلوک شهر گوشه انیبو اویا توبه بار گوشه سی طرف لا الى ربکم خدای طرف و اسلمو له خدای احکام کنی که عمل بار گوشه من قبل ان یأتیکم العذاب عذاب یوم بتسنن دنیا تی که شیعه بتسنن لا ثم لا تنصرون دنیا تی که شی سرگاب نه خدای عذاب یوم چم سرگاب نه سویو دیان روز بخن من سوام می چیک میسرسی واتبعوا احسن ما انزل الیکم من ربکم من قبل ان یأتیکم العذاب بغتة وانتم لا تشعرون. و یا خدا ده چیک په قرآن انو حلال اندر خان په حلال چا حرام اندر خان په حرام چا احکام الهی کنی کا عمل بچه و بهترین چیزات پکی نازل بسن خداوند متعال فیقوس اودونی کا عمل بشه سق بچه بهتر پچین در بنا ولایت امیر المؤمنین علیه افضل الصلاة والسلام ولایت امیر المؤمنین والائمه علیهم الصلاة والسلام چیا کن اسماء حسنای علی من حقیقت زبان الهی لسان الهی عین الله اسد الله دیونگام او پیرو ولایت اهل البیت سوا کل کری بس بی گناه کنی کنا توبه بسا کری باطل این مات می مذهب بکنا لقبل انسا ادون لخداوند متعال فیق پوست امید دنگید بهترین امید لیدیو سمکا کتو بنا ولایت اهل بیت قبول بنا کتو توبه کتو بنا و خدای احکام کنی که عمل کتو باز دسناریک نه خدا مت کامت دی تاکید کنگا عمل تسه بخشیز بچیزی بس دی داستان بزرگی انتی زحمت نما علم الرجال یعنی شخصیت به نام فضل ابن عیاض دوستین من علم الرجال یعنی که موثق این امام صادق علیه افضل الصلاة والسلام فیق به روایت کوئی کنه نقل سوسه گر سون گر دوک پد با اواخر عمر پک کعبی شکل نام گفت سون روز عاشورا بس جدی شخص بسین من خطرناک کن میگین من رهزن چین من تی شخص با ایک دنیا دار کوی قصد که یون سوگر بازار لیو منا کو بوم چینم با عاشق سوس بوم ایک توس بوم عاشق سوس اور تصمیم بسو با این دیو حاصل بسمت با دکچس میں سان ران منا کو سون سوک دی بوم کھاما دی بوم کھاما سون سے زوا بربند پکا کو تھولنی تی وقت بیانو خیر نیکا مؤمن چیز هن لعناست آیات تلاوت بنیتون قرآن تلاوت بنیتون خیر نیکا دی آیا پفقلو ألم يان للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله دیو صربة چیکنا دی فضل ابن عیاض سناریکنا خول سنسو شویا عجیب حس عجیب ماحول چی کویس نیم پیانوسو لی فضل ابن عیاض یارش چی بنیود
چی بید گالت سی شنید آیا دی ٹیمپل ہب سے میں نکی کران لوک سے خدا اطاعت بندگی باروش اسمنا تی وقت پیان خویسین پیانو مغلوب چی سون شویا ماحول پدو چخشکی خوشیک نازترین سپا دیو چه گناه بس دیو چه خکوز دیو چه غارت بس دیگه خوش کسل مولد بلا والله قد آنا دی ٹیمپو این لوک باید بی پوزیل دی بربند بکنه بابس خوشونگر خانه کعبی طرف لا کوریسین پیان دعا بین خدا دین سپا بس غلط بس گناه بس ترین یرسین لقبال نتم دین التیان غزس نارید نه گناه با یا زرن چی خرابات چی کلبس خرابات چی کلبس چی تون دیانو کاروان کا تو جم سو سے دگلو کاروان کا تو جم سو سے دگلو دیون زرن دولو غتا نره کا تو شنا فوزل دس نارید نا لام کیل دک شود غتی کاروان پہ کا غتی دیکا حملہ بچا جن غتی مال دولت کنگاما غرق باسی کرچسی دیگه خود اسکین پنوسس له فوزل مخلوق الهی کن کری شتیان جیک سندو کری کنی شکوایت پیشتیان جیک سندو چی بس این کران لقطه منه عزیزان کران ماه پو ماه مبارک رمضان خدا سن کری نعمت به نهایت کنن اریک لوکسیود و خدا سن کری رحمت زو کن فسیود شیطان تم شد چین شد دی راه دی ماه پو بهترین هم توبه باید بی زين هم خداوند متعال في حق بزس نارينا كل رحمة نتيك فسيود إن شاء الله دعاء باللحظة آن چنگان يرا محمد نعال محمد نعم جدا ما باشك وكوين ولايتك ثابت قدم لسه نانا يران دماغ پیانوك خدای بهترین و بخشش کن بندگان کنشتانا قرار تانشید و السلام علیکم و رحمت الله و برکاته.